السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم انا ارسلناک بالحق بشيرا ونذيرا الله تعالي فرمائي ٿو رسول الله صلي الله عليه وسلم اسان توهان کي هڪڙي سيريس مقصد لاء موڪليو آ هن دنيا ۾ قرآن ڏنو اٿئون ۽ توهان جو ڪم آ ته ان مقصد مان ماڻهن کي خوشخبري به ڏسيو ۽ ڊيڄاريو جيڪڏهن توهان منهنجي چوڻ تي نه هلندؤ، هن قرآن پاڪ جي ڪورس تي نه هلندؤ ته پوء توهان کي خطرو آ ۽ جي هلندؤ توهان کي خوشخبري آ. چئي ٿو وان من امة الا خلا فيها نذير الله تعالي فرمائي ٿو ته ڪا به قوم آدم عليه السلام کان ڪو علائقو ڪا زمين جو ٽڪرو اهڙو ڪونه گذريو آ جٿي پنهنجو مون نبي نه موڪليو هجي. ائين ٿي نه ٿو سگهي ته الله تعاليٰ ڪنهن وڏي قوم ڏي نبي نه موڪلي پوء وري ان کي جهنم ۾ وجهي. ائين ڪونه ٿي. اهو بي انصافي الله سائين ڪڏهن نه ڪندو. تڏهن قرآن ۾ الله ٿو چئي وان من امة الا خلا فيها نذير معنيٰ ڪا به اهڙي قوم ۽ گروهه ناهي هن ڌرتيء جي تختي تي جن تي اسان ڪو نه ڪو ڊيڄاريندڙ نبي نه موڪليو هجي. ويقول الذين ڪفروا ۽ ڪافر وري آرگيومينٽ ڪندا آهن لولا انزل عليه آية من ربه ته توهان تي الله جي طرفان پنهنجو جيڪو آهي سو ڪو معجزو ڇو نٿو لهي ته چئين انما انت منذر چئي ٿو، توهان رسول الله صلعم اهو ته توهان ماڻهن کي هن ڪورس جو ڪتاب ڏئي انهن کي خبردار ڪرڻ وارا آهيو، ولڪل قوم هاد ۽ اسان هر قوم ڏي هادي موڪليو آهي جن هنن کي منهنجو دين پهچايو هوندو. هاڻي انهيء کان پوء الله جي هن دعويٰ کان پوء اسان ڏسڻ چاهيون ٿا ته ڇا هندو مذهب ڏي به ڪو قرآن آيو هو يا ڪو نبي آيو هو؟ ڇا اها به ڪنهن نبيء جي قوم جي قوم آهي؟ ڇو ته وڏو علائقو آ ۽ اسان سڀ مسلمان انهن مان ٿيا آهيون. اسين سنڌي جيڪي به آهيون شروع ۾ جڏهن محمد بن قاسم کان اڳ ۾ سڄو هندستان، نيپال، بنگلاديش هندو آ ۽ انهيء مان فارٽي پرسينٽ جيڪي اسين ڪنورٽ ٿيا آهيون اسان هندن مان ٿيا آهيون ته ڪهڙي سبب جي ڪري اسين هندن ۾ ٿياسين ڪهڙي سميلرٽي ڪهڙي هئي تنهن جي ڪري اڄ اسان انهي ۾ علمائن جيڪي انهن تي ريسرچ ڪئي آهي انهي ڳالهه ڪيون ٿا. پهرين ڳالهه ته هندن ۾ جيڪي ڪتاب آهن جيئن شاسترا، گيتا، رامائڻ اهي الهامي ڪتاب نه آهن. هندو مت صرف ۽ صرف ويدن کي ان ۾ رگ ويد به اچي وڃي ٿو آسماني سڏين ٿا معنيٰ جيڪي رگ ويد آهي هنن جو اهو هنن جو قرآن آ جيڪو چون ٿا ته اهو الله جي طرفان يا ڀڳوان جي طرفان مٿان لٿو آ. باقي جيڪي هنن جا ٻيا ڪتاب آهن جيئن گيتا آهي، شاستر، رامائڻ اها هن جي تشريح آ، ويدن جي تشريح آ، اهي الهامي ڪتاب ناهن. ياد رکو ته سڀ ان ڳالهه تي متفق آهن ته دنيا جا قديم ترين ڪتاب ويد آهن معنيٰ هندن جو مذهب سڀني کان پراڻو آ جيڪي 20 ڪروڙ سال اڳ ۾ هنن نالن سان لکيا ويا ها جيڪي طوفان نوح، جل پر لويا، منوه مار سٽ، معنيٰ اهي انهن جو مذهب شروع ٿئي ٿو طوفان نوح کان ۽ هنن جا نالا آهن اگند، نگنا، آبهوا. هاڻي الله تعاليٰ خاص وڏين قومن جو ذڪر ڪيو آهي. الله تعاليٰ فرمائي ٿو، ان الذين آمنوا جيڪي ايمان وارا آهن، والذين هادوا يهودي، والنصاريٰ عيسائي، والصابئين هي ڪنهن کي ٿو چئي صابئين؟ ڪير آهي؟ ڏسو جيستائين يهودي به ته وڏي هڪڙو جٿو آ، نصارا به وڏو جٿو آ ته هي صابئين ڪير آهن؟ چئي ٿو جيڪڏهن ايمان آڻين ٿا اهي ٽئي، من آمن بالله ايمان آڻين الله تي، ويوم الاخرت تي ايمان آڻين، عمل صالحا نيڪ عمل ڪن فلهم اجرهم عند ربهم ته الله انهن کي به اجر ڏيندو. اسين ڏسون ٿا ته قرآن پاڪ ۾ جن وڏيون قومن جو ذڪر آ سي آهن مسلمان، عيسائي، يهودي، صابئين. صابئين ڪير آهن؟ مسلمان حضرت محمد صلي الله عليه وسلم جا امتي، عيسائي حضرت عيسيٰ عليه السلام جا مڃيندڙ، يهودي حضرت موسيٰ عليه السلام جا پوء پوء حضرت نوح عليه السلام جي قوم ڪنهن کي خبر ناهي ته ان جي قوم صابئين آ. ڇا نوح عليه السلام جي قوم کي صابئين چئبو؟ اچي ٿو تفسير ابن ڪثير ۾. عبدالرحمان بن زيد جو هي قول درج آ ته صابئين چوندا هئا ته هو حضرت نوح عليه السلام جا پوئلڳ آهن. معنيٰ هاڻي خبر پئي ته اهي جيڪي صابئين آهن اهي نوح عليه السلام جا قوم آهن. هاڻي اهي ڪير هن؟ مولانا سيد سليمان ندوي رحمه الله صابئين کي قديم هندستاني هاڪو مڃيندو هو. معنيٰ اهي جيڪي نوح عليه السلام جي قوم اها هندستاني آهن جيڪي انڊيا ۾ هندو آهن. اهي مجوسي صابين آهن جن ۾ قديم ايران ۽ قديم هند جا بادشاهه به داخل آهن. اهو ريفرنس هتان مان ورتو آهي. مختصر هي ته هڪ مشهور شخصيت جنهن سان هندن کي گهڻي عقيدت آهي جيڪا هنن جي رگ ويدن ۾ نالو ڏنل آهي ان جو نالو آهي مهانوب. هاڻي جي پنهنجي الهامي ڪتابن ۾ جيڪي آيتون آهن ان ۾ نالو اچي ٿو مهانوب. ان کي ڄاڻن ٿا. ٻوڏ جي تباهيء کان ڪي ٻيڙيء ۾ سوار ٿي نڪتو، ساڻس گڏ ست اهو مشهور رشي به هئا. مهانو ٻن لفظن جو مرڪب، مها جي معنيٰ عظيم، نو بنا شڪ جي حضرت نوح آهي. عملاً هي مڃيو وڃي ٿو ته هندستان ان عظيم ٻوڏ کان فوراً بعد آباد ٿيو، جنهن سڄي دنيا کي ويران ڪري ڇڏيو. تنهن جي ڪري نوح عليه السلام ان انهن جي پنهنجي ويدن ۾ آيت آ. چئي ٿو منو، نوح عليه السلام، لاجواب شخصيت، انسانن جو نمائندو، سمورن انسان جو پيء، ٻوڏ کان بعد آدم ثاني ۽ پهرين شريعت شروع ڪندڙ هو. عملاً هي مڃيو وڃي ٿو ته هندستان ان عظيم ٻوڏ کان فوراً بعد آباد ٿيو، جنهن سڄي دنيا کي ويران ڪري ڇڏيو. هاڻي ڳالهه هي آهي ته حيرت انگيز ڳالهه هي آهي ته هندو پنهنجي زندگيء جي تمام اهم ۽ مشهور واقعن ۽ معاملن ۽ پنهنجي سمورين عوامي يادگارن جي تاريخ يا سن کي هڪ ٻوڏ جي ختم ٿيڻ جي وقت کان ڳڻن ٿا. معنيٰ جڏهن ٻوڏ آئي ته هاڻي ان جا سڀ سال ان ٻوڏ کان شروع ٿين ٿا. ٻوڏ کان پوء هر 60 سال کي هڪ سال سمجهندي انهن سالن کي پنهنجي سموري عوامي ذاتي واقعن کي ڳڻن ٿا. معنيٰ اها خبر ڪنفرم ٿي علماء کان ته اهي صابئين اهي هندو آهن ۽ اهي حضرت نوح عليه السلام جي قوم مان آهن. انهيء کان پوء هندن وٽ ست پيغمبرن جا نالا اچن ٿا جن کي هو چون ٿا ته نه اهي پيغمبر ناهن بلڪه ڀڳوان انساني روپ وٺي دنيا ۾ آيو آهي جيئن عيسائي چون ٿا حضرت عيسيٰ لاء ۽ محمد صلي الله عليه وسلم لاء به هاڻي آهستي آهستي تيار پئي ٿا ٿين ته انهي کي به چون ٿا ته اهو الله هو معنيٰ ميم جو پردو ڪري الله زمين تي لٿو آهي. اهي هڪڙي قوم ۾ هڪڙي خرابيون پيدا ٿينديون آهن جو نبين کي الله ڪري ڇڏيندا آهن ته هندن پنهنجن نون پيغمبرن کي الله ڪري ڇڏيو ۽ آخري پيغم جيڪو روپ اچڻو آهي اهو هن جي ڪتابن ۾ آهي ته ايندو ۽ انهي جو نالو آهي ڪلڪي اوتار حالانڪه ڪلڪي اوتار جيڪو آهي ته انهي جو جيڪو ترجمو نڪري ٿو محمود يعني ڪلڪي اوتار رسول الله صلي الله عليه وسلم جيڪو اچي چڪو آهي ۽ ڪلڪي اوتار جيڪو هن جي آيتن ۾ اچي ٿو ته جيڪو تلوار کڻندو گهوڙي تي چڙهندو ريگستان ۾ پيدا ٿيندو اهڙيون نشانيون آهن جيڪي ٺپ ٺڪ وڃي نبي ڪريم صلي الله عليه وسلم سان ملن ٿا. وري ٻڌ مذهب ۾ احمد کي امي امي چون ٿا، امليٿ جنهن کي بعد ۾ ابها چون ٿا، جنهن مان مراد احمد آهي، اها ڳالهه گوتم ٻڌ ويدن جي زباني ٻڌائي ٿو ۽ انهيء کان پوء ته پرماتما اهو الله کي جو نالو آهي هنديء ۾ ته اگني معنيٰ اهو جيڪو پيغمبر اهو انسان آهي جيڪو عبادت گذارڻ کان خوش ٿيندو آهي معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم اسان جي عبادت سان خوش ٿيندو آهي. هاڻي پيدا ٿو ٿئي ته اهو ته خبر پئي ته هندو حضرت نوح جي قوم آهن ۽ انهن جا جيڪي ويد آهن بقول هنن جي ته اهي به قرآن آهي هنن جو جيڪو آسمان مان لٿو آهي. هاڻي اسان انهن کي ڪيئن چيڪ ڪنداسين؟ اسان ائين چيڪ ڪنداسين ته اسان ويدن جون آيتون کڻنداسين ان جي معنيٰ ڪنداسين پوء ان کي قرآن مان ڳولينداسين. اها ڪجهه مان ڪوشش جيڪا ڪئي آهي توهان کي ٻڌايان ٿو. مثال طور هي ويد جي آيت آهي ون ايٽي ون فائيو ان جو ترجمو آهي اس دنيا ڪي بناني والي ڪي ليي تعريف هي. اسان وٽ ايڪولنٽ آيت ڪهڙي آهي الحمد لله رب العالمين تمام تعريف الله ڪي ليي جو تمام جهانون ڪا پروردگار هي. وري ٻي رگ ويد جي ٻي آيت آ جو ديني والا رحيم هي اسان وٽ ان جو ترجمو الرحمان الرحيم جو رحمان رحيم آ. وري رگ ويد جي آيت آ جيڪي هندي ۾ به آ ترجمه هم ڪو هماري فائدي ڪي ليي سيڌي راستي پر لگا ۽ قرآن ۾ آ اهدنا الصراط المستقيم اسان هماري سيڌي راستي ڪي رهنمائي فرما. رگ ويد ۾ آ وو عظيم عظيم زمين آسمان ڪا مالڪ هي وو ايشور هماري مدد ڪري. انهيء جي قرآن ۾ آ الم تعلم ڇا تانکي خبر ناهي ان الله له ملڪ السماوات والارض زمين آسمان جي بادشاهي رب جي آ وما لڪم من دون الله من ولي ولا نصير ۽ اهو ئي توهان جي مدد ڪندو، الله کان سواء ٻي ڪنهن هستيء کي رب چئي ٿو مون پاور ئي ڪونه ڏنو آهي جو توهان کان گهرو ته توهان کي ڪم ڪري ڏئي. وري اچي ٿو ته پرماتما معنيٰ الله سڀ مخلوق ڪو بناتا هي ۽ قرآن ۾ اچي ٿو وخلق ڪل شيء فقدره تقديرا اس ني هر موجود چيز ڪو پيدا ڪيا معنيٰ رگ ويد جون آيتون ۽ قرآن پاڻ ۾ ملن ٿيون جنهن مان خبر پئي ٿي جيئن مثال طور بائيبل جون ڪافي آيتون قرآن سان ملن ٿيون گرنٽي ڪانهي ڪا ته باقي آيتون به ملنديون ڇو ته هنن هٿ سان وڌ ۾ شيون به وڌيون آهن صرف قرآن آهي جيڪو الله جو سچو آهي وري اچي ٿو رگ ويد ۾ 7 84 1 تي خدا ايڪ هي وو مهربان خيرات ڪرني والي آدمي ڪو رزق ديتا هي قرآن ۾ اچي ٿو وانفقو معنيٰ الله جي رستي ۾ خرچ ڪيو خيرا حلال مان لانفسڪم ان ۾ توهان جو فائدو آهي ان تقرضوا الله قرضا حسنا جي الله کي قرض ڏيندؤ چڱو يضاعفه لڪم ته هتي توهان کي وڌائي ڏيندو ۽ آخرت ۾ به وري لکي ٿو پرماتما معنيٰ الله کاتا نهين دوسرون ڪو کلاني ڪا انتظام ڪرتا هي ربوي جي آيت آ اسان جي قرآن ۾ آ وهو يطعم ولا يطعم وہ سب ڪو کلاتا هي اس ڪو کلايا نهين جاتا انهي کان پوء چئي ٿو ته اس پرميشور ڪي ڪوئي مورتي نهين بن سگتي معنيٰ الله جو ڪو به بت نٿو ٺهي سگهي هاڻي هي هنن جي رگوي جي آيت آ ته الله جو ڪو به بت يا ان جي تصوير نٿي ٿي سگهي. قرآن ۾ ليس ڪمثله شيء معنيٰ الله سائين جي ڪنهن سان مشابهت ٿي ڪانه ٿي سگهي. ٻئي آيتون برابر آهن. سڀ ڊائريڪشن سمتين اس ڪي هين معنيٰ آل ڊائريڪشنز بلانگ ٽو الله. قرآن ۾ اچي ولله مشرق والمغرب معنيٰ سڀ شيء الله جي آ. دنيا ڪا خالق مشرق مغرب اوپر نيچي سڀ جڳهه آهي. قرآن ۾ اچي ٿو فاينما تولوا ڪاڏي به منهن ڦيرائيندؤ فثم وجه الله انهيء پاسي توهان الله جي سو تم جڌر به منهن ڦيرو الله ڪي ذات هي وو تانئين سامهون. وري اچي ٿو رگوي جي آيت نمبر 1 18 5 هن دنيا جي بنائيندڙ جي تعريف آهي هو پرماتما معنيٰ الله آهي. قرآن ۾ اچي ٿو والحمد لله رب العالمين ساڳي معنيٰ. جو ڏيڻ وارو رام آهي معنيٰ رزاق، رام معنيٰ رزق ڏيڻ وارو. الله تعاليٰ قرآن ۾ چئي ٿو، ما اريد منهم رزق آئون توهان ماڻهن مان مان ڪو پئسن ڏوڪڙن ۽ رزق جي اميد ڪونه ٿو رکان، وما اريد ان يطعمون مان رڳو اهو نه اهو ٿو چاهيان ته توهان مون کي ماني کارايو، ان الله هو الرزاق الله ئي آهي سڀ ڪنهن کي ڏيڻ رزق ڏيڻ وارو، ذو قوة المتين جيڪو وڏو طاقت وارو آهي. تنهن جي ڪر حديث پاڪ ۾ اچي ٿو، ان الله تعالي الله تعالي فرمائي ٿو، يا ابن آدم اي آدم تفرغ لعبادتي تون پنهنجي وقت جو ڳچ حصو منهنجي ذڪر ۽ نماز ۾ قرآن پڙهڻ ۾ گذار املا صدرڪ غنيً ته آئون تنهنجي دل کي غني ڪري ڇڏيندس و اسد فقرڪ ۽ تنهنجي فاقه ڪشي يا تنهنجي غربت ختم ڪري ڇڏيندس و الا تفعل پر جيڪڏهن ائين نه ڪندين ۽ ڳچ حصو منهنجي لاء نه ڪڍندين، ملات يدي شغلا ولم اسد، ته پوء اهڙو بزي ڪري ڇڏيندوسانء، ايڏو بزي ڪري ڇڏيندوسانء دنيا جي چڪرن ۾، جو انهيء مان تنهنجي اها ڪمزوري يا تنهنجي غربت مٽندي به ڪانه. انهيء کان پوء رگوي ۾ اچي ٿو، اوهان جو جسم آخرڪار رک خاڪ ٿي ويندو، پرماتما معنيٰ الله جي عبادت فرمانبرداري ڪر. قرآن ۾ اچي ٿو، ولا تدع مع الله الها آخر الله سان گڏ ٻئي ڪنهن کي به نه سڏ. لا اله الا هو سڀ پاور هن پنهنجي هٿ ۾ رکيا آهن، بخشڻ جا، ڏيڻ جا، ٻڌڻ جا. ڪل شيء هالڪ هر شيء تباهه برباد ٿي ويندي الا وجهه سواء الله تعاليٰ جي چهري جي. له الحڪم سڄو پاور هن جا هلن ٿا واليه ترجعون انهيء ڏي توهان کي موٽي اچڻو آهي. وري رگوي ۾ اچي ٿو اي پرماتما معنيٰ اي الله اسان کي پنهنجي تحفظ لاء سڌي رستي تي هلاء. قرآن ۾ اچي ٿو اهدنا الصراط المستقيم. وري اچي ٿو اي پرماتما تون عظيم آهين زمين آسمان جو مالڪ اسان جي مدد ڪر. رگويد ۾ قرآن ۾ اچي ٿو. قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبين ماڻهو اعتراض پيا ڪن ته رسول الله صلعم تو ڇا قرآن سچو آندو آهي يا اسان سان مذاق ٿو ڪرين؟ چوڻ لڳو نه قال ربڪم رب السماوات والارض توهان جو رب اهو آهي جنهن زمين آسمان پيدا ڪيا الذي فطرهن جنهن کي هن پيدا ڪيو آهي وانا ذلڪ من الشاهدين مان ان ڳالهه تي شاهد آهيان ۽ انهيء کان پوء رگ ويد ۾ اچي ٿو، ايشور الله آهي، ڪل ڪائنات جو مالڪ آ، الله آهي ڪل مخلوقات جو مالڪ، هو حاضر، ناظر، بي عيب ۽ بي بي مثل بي نظير آ، قرآن ٿو چئي، قل اللهم، چئو، اي منهنجا رب، مالڪ الملڪ، سڄي ملڪن جو تون بادشاهه آهين، تؤتي الملڪ من تشاء، جنهن کي چاهين بادشاهي ڏئين، تنزع الملڪ ممن تشاء، جنهن کان چاهين بادشاهي ڦرين، تعز من تشاء جنهن کي تون عزت ڏين، و تذل من تشاء جنهن جو جنهن کي تون بيعزتو ڪرين، بيدک الخير تنهنجي هٿ ۾ هر ڀلائي آ، انک علي ڪل شيء قدير تون هر شيء تي قادر آهين. هاڻي اهي ٽنهي آيتن جو قرآن ۾ ساڳي معنيٰ آهي. وري اچي ٿو ته الله سڀ پرجا مخلوق جو ٺاهيندڙ آهي، هو ڪنهن سان نفرت نٿو ڪري، قرآن ۾ الله خالق ڪل شيء الله هر شيء کي پيدا ڪيو آهي، وهو علي ڪل شيء وڪيل هو هر شيء تي وڪيل آهي. وري اچي ٿو رگويد ۾ خدا هڪ آهي، هو مهربان عطائون ڪرڻ وارو آهي. الله تعاليٰ فرمائي ٿو، هي ٿو چئي نه وڌيڪ ته الله هڪ آهي. هاڻي مزيدار ڳالهه ته هنن جي ويدن ۾ آهي ته الله هڪ آهي ۽ عطائون ڪرڻ عطا ڪرڻ وارو به هو اڪيلو آهي. قرآن ۾ اچي ٿو وقال الله الله تعاليٰ فرمائي ٿو لا تتخذوا الٰهين اثنين ٻه الله نه ڪري وٺو. ائين نه چئو ته هاڻي مان هن کان گهرندس وڏو بزرگ آ، هي وري الله کي وڃي چوندو معنيٰ ٻه الله ٿي ويا. چئي ٿو الله ٻه ناهن، انما هو اله واحد، سڀ فيصلا الله اڪيلو ٿو ڪري تنهن ڪري ڊائريڪٽ انهي کان گهرو. فاياي فرهبون جي ڪاڏي ٿا ڀٽڪو، ڪهڙن درن تي ڪاڏي ٿا ڊڪو جيئن شاهه لطيف چيو آ ته ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي مون در ڇڏيو پني ڪوهه ٻيا ته هتي به الله چئي ٿو تان ڪاڏي ٿا ڊوڙو. له ما في السماوات والارض چئي ٿو سڄي پراپرٽي زمين آسمان جي چئي ٿو الله جي آ وله الدين واصبا افغير الله تتقون پوء الله کان سواء ٻئي ڪنهن کان ٿا توهان ڊڄو ۽ ٻيو ته اها آيت جڏهن اچي ٿي ته هندو به چون ٿا پنهنجي اصلي الهامي ڪتابن ۾ ته الله هڪ آ ان هڪ کان گهرو ته اسان کي الله تعالي سيکاري ٿو چئي ٿو توهان وڃو انهن ڏي قل يا اهل الڪتاب چئي ٿو توهان وٽ به صحيفا آهن نه اسلامي تعالوا اچو اسان سان گڏ ويهو الي ڪلمة سواء بيننا و بينڪم گهٽ ۾ گهٽ اهي آيتون ڪڍون جنهن ۾ توهان ۽ اسان هڪ جهڙا آهيون هي قرآن جي اسان کي حڪم آهي هي مان جو ليڪچر ڇا جي لاء تيار ڪيو هن آيت جي ڪري ته الله فرمائي ٿو ته انهن کي چئو جيڪي چون ٿا اسان وٽ صحيفا آهن اسلامي يا الله جا قرآن آهن ته کڻي چئو قل يا اهل الڪتاب اي اهل ڪتاب اچو، تعالوا، هيڏانهن اچو، الي ڪلمة سواء بيننا وبينڪم گهٽ ۾ گهٽ انهن آيتن تي اچيو ويهون جيڪي توهان ۽ اسان ۾ ڪامن آهن ۽ ڪهڙيون ڪامن آهن؟ الله چيو مون کي خبر آهي ڪهڙيون ڪامن آهن پهريون نمبر ون الا نعبد الا الله الله کان سواء اسان ڪنهن جي عبادت ڪونه ڪنداسين. ولا نشرڪ به شيئا الله سان اسان ڪنهن کي شريڪ ڪونه ڪنداسين ته هي وڏو بزرگ پهتل آهي تنهن ڪري الله مان اسان کي پٽ وٺي ڏيندو اهو شرڪ آهي اسان اهو شرڪ نه ڪنداسين. ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله نه ئي وري ڪنهن به شخصيت کي الله جي جاء تي ڪا پوزيشن ڏينداسين ته هي به اسان جا ڪم ڪندو. فان تولوا پر جيڪڏهن توهان اهي آيتون کڻي نه ايندؤ. ۽ چوندو، نه بابا نه ته اسان نٿا اچون توهان وٽ، جي توهان پٺي ڏيندؤ، فقولوا ته انهن کي ٻڌائي ڇڏ، قولوا اشهدوا ته پوء شاهد رهو، بانا مسلمون ته اسان ته الله جون سڀ ڳالهيون مڃون ٿا. ۽ اهو ساڳي شيء رسول الله صلي الله عليه وسلم خط ۾ سڀني وڏن مذهبن ڏي لکي موڪلي. اهو ساڳو ڳالهه هن ۾ لکيل آهي ته جيڪو آهي سو توهان اچو اسان سان انهن ڳالهين تي ته ڀلا ويهو نه جيڪي توهان ۽ اسان جي وچ ۾ ڪامن آهن، ٻيون ته توهان مٽايون آهن پر جيڪي بچڙيون آهن اچو اسان وٽ. هاڻي توهان چوندؤ ته هندو مورتيون ٿا ڪن. هاڻي جڏهن ڪه هندن جي ويدن ۾ آهي ته ڀئي الله هڪ آ، ان کان گهرڻو آ ته پوء هي مورتيون ڇا آهن؟ اها پڇبو هندن کان. هندو ڇا ٿا چون؟ هندو ٿا چون، ان جي مان ريفرنس ڪيو آ، The murti is like a way to communicate with deity. معنيٰ چون ٿا ته اها جيڪا مورتي اسان جون آهن اهي سڀ ئي بزرگن جي شڪلين جون آهن. بزرگ مري ويا اسان ساڙي ڇڏيا. اسان وٽ قبرون آهن ڪونه. اسان انهن جي ان بزرگ جي مورتي ٺاهي آهي، تصوير رکي آهي. هاڻي اسان کي اهو اسان جي مذهب ۾ هندو چوندا ته آهي ته ان مورتيء ۾ ساهه ڪونهي. اهي بزرگ ڀڳوان سان گڏ جنت ۾ ويٺا آهن. ليڪن مورتي موبائيل وانگر اسان جي ڪم ٿي ڪري. هن جون اکيون اسان جي پڪچر ٿي ڪڍي ۽ هن جو ڪميونيڪيٽ ڪري ٿي ته murti is like a way to communicate with deity معنيٰ اتان موبائيل وانگر هن ڏي آواز وڃي ٿو ۽ هن بزرگ کي خبر پئي ٿي ته مون کي پٽ کپي ته ڊوڙي ڀڳوان جي پيرن ۾ پئي ۽ وڃي اسان کي ڪم ڪرائي ٿو ڏئي. اهو هنن جو عقيدو آهي. هاڻي ڇاڪاڻ ته هنن وٽ قبرون ڪونهن، اسان اڇا، تنهن جي ڪري الله تعاليٰ ٿو چئي، يعبدونني، گهرو ته صرف مون کان گهرو، لا يشرڪون بي شيئا، هڪ تر جيتري شيء سان مون سان شرڪ نه ڪيو، ومن ڪفر بعد ذلڪ، چئي ٿو ههڙي قرآن جي ٻڌڻ کان پوء به جيڪڏهن ڪير نه سڌرندو ۽ ڪفر ڪندو، فاولئک هم الفاسقون، ته پوء فاسق آهن. هاڻي ماڻهن کي ٿا ڌوڪو ڏين ته سائين هندو بتن جي پوڄا ٿا ڪن، آفريڪا جا بت بتن جي پوڄا ٿا ڪن، اهو وڏي ۾ وڏو ڌوڪو آهي، ٻڌو هي مان ريفرنس ڪيو آهي، لوگون ڪو يه ڌوڪا ديا جاتا هي ڪه اصل شرڪ پٿر ڪي مورتيون ڪو پوجني ڪا نام هي، جبڪه غير حاضر نيڪ لوگون ڪو پڪارنا شرڪ نهين. ڳالهه اها نه، ڪوئي قوم به پٿر ڪو نهين پوجتي، बल्कि अपने नेक लोगों की शक्ल में मूर्तियां बनाती है, चाहे वो पत्थर की, चांदी की या सोने की। दर हकीकत नेक लोगों की मूर्तियां बनाने का मकसद ये है कि इनके तवस्सुत से हाजिर रवाई की जाए। तंहिंजे करे हिननि जेके मूर्तियूं रखियूं आहिनि कम्यूनिकेशन लाइ रखियूं आहिनि। ऐं हालांकि हालांकि इहो थिए कोन थो, छाकाणि त असांखे रसूल सलाम ॿुधाए छॾियो आहे। अलाह ताला रसूल फरमाए थो इनमा नसमतुल मोमिन तायर यालक फी शजर जन्नत, चए थो जेके बि नेक मोमिन आहिनि न उन्हनि जो रूह हिन क़बर में कोन्हे, इन्हनि जो रूह हिन वक़्तु जन्नत में आहे पर पखीअ में आहे। इनमा नसमतुल माना रूह, अल मोमिन मोमिन जो। हाणे इहा ग़ैब जी ख़बर केरु ॾींदो? अलाह जो रसूल ॾींदो न, ॿियो केरु? असां ॿिए जे चवण ते कोन हलंदासीं। चए थो हर नेक माण्हूअ जो रूह तायरुन माना पखीअ में आहे, या लक लड़के पे थो फी शजर जन्नत जन्नत जे शजर वणनि ते, ऐं उहो उते रूह रहंदो हता यरज इला जसदी योमल युबस, जॾहिं क़यामत थींदी त पोइ हिन क़बर में ईंदो। हिन वक़्तु क़बर में मोमिन जो कंहिंजो बि रूह कोन्हे। असांखे त इस्लाम इहो थो चए। हिंदू वीचारा असां खां वधीक सियाणा आहिनि, हो बि चवंदा हिते कंहिंजो रूह कोन्हे, पर हुन रूह ताईं आवाज़ पहुचाइण लाइ असांखे मोबाइल खपे। हुननि त मोबाइल लॻाई, असां वटि त मोबाइल बि कान्हे का। ऐं ॿियो वरी रसूल सलाम फरमाए थो त अन अरवाह शुहदा फी हवासिल, शहीदनि जा रूह वरी सावन पखियुनि में आहिनि। तईर ख़ुदर, तईर माना पखी, ख़ुदर माना साओ। हे सही मुस्लिम हदीस आहे। लहा कनादील मुअल्लक़तुन बिल अर्श, सोननि घरनि में ऐं कनादील में लड़कनि थियूं अर्श ते उते रहनि था। तसरह मिनल जन्नत है शाद, जन्नत में घुमनि फिरनि था, सॼो ॾींहुं वञनि था, सावा पखी खाई पी अचनि था। सुम तावी इला तिल्क कना, राति जो वरी अची पंहिंजे घर में रहनि था। फतल अलैहिम रबुहुम तिलान, कॾहिं कॾहिं अलाह ताला निहारे हुन सां ॻाल्हाईंदो आहे ऐं चवंदो अथनि त हल तश्तहून शैया, चए मुंहिंजा शहीदो, do you want something, do you need something. इहो जॾहिं चवंदा न साईं न, सभु कुझु आहे। वरी ॿियो दफ़ो जॾहिं टियों दफ़ो थो पुछे, पोइ सोचे छा था चवनि, कालू या रबी, चए हा हा साईं, या मुंहिंजा रब, नुरीद माना असां चाहियूं था, we wish अन तरुद मोटाए अन अरवाह ना असांजे रूहनि खे फी अजसाद न असांजे जिस्मनि में, छाजे लाइ हता नुक्तल फी सबील मरतन उखरा, त जीअं क़बर मां उथी वरी तुंहिंजे नाले ते शहीद थियूं। माना शहीदनि जा रूह बि हिन में न आहिनि, उहे इजाज़त था घुरनि त असांखे छॾ। त अलाह छा थो चइनि, फ़काल इन्नी कद कज़ईत, कज़ईत माना मुंहिंजी डिसीशन थियल आहे। चए थो बेशक मुंहिंजी डिसीशन थियल आहे, अन्नहुम ला यऊन, कंहिंजो बि रूह क़बर में न वेंदो जेसि ताईं मां सूर न फूकींदुसि। तंहिंजे करे हिन ॻाल्हि में असां खां हिंदू त अञा एडवांस आहिनि, हो त चवंदा त असांजा सभु जेके बुज़ुर्ग आहिनि जन्नत में वेठा आहिनि, पर असां कम्यूनिकेशन आहे मूर्तीअ जे थ्रू था कयूं। असां वटि त मूर्ति बि कान्हे जेका कम्यूनिकेशन करे। ऐं जॾहिं असीं वञी क़बरुनि ते बीहूं था जंहिंमें रूह ई कोन्हे, मां कोन थो चवां, अलाह जो रसूल थो फरमाए, अलाह जो रसूल चए थो, शहीद बि कोन्हनि, अलाह चए थो मां न मोकिलींदुसि शहीद। तंहिंजे करे इहे आहिनि जेके कॉमन शयूं। तंहिंजे करे अचे थो ऋग्वेद में अचे थो त अलाह अकबर कबीर अज़ीम इबाद लाइक़ आहे। वरी ऋग्वेद में उहो हू आहे ख़ालिक मालिक परवरदगार कुर्ब तर फैज़नि सां। इन जो आयत आहे, चए थो हू अलाह ख़ालिकुल बारीउल मुसव्विर लहुल अस्माउल हुस्ना, अलाह ताला पैदा करे थो, शिकनियूं ॾिए थो ऐं हुन जा नाला आहिनि सभु सुहिणा। युसब्बिहु लहू मा फिस समावाति वल अर्द, जेको कुझु ज़मीन में आहे उहो अलाह जी फरमान बरदारी थो करे। व हुवल अज़ीज़ुल हकीम। तंहिंजे करे हदीस में अचे थो इन लिल्लाह तिसअत व तिसईन अस्माअतन, अलाह जा 99 नाला आहिनि, इल्ला वाहिदन मन अहसा दखल जन्नत। तर्जुमो ॿुधो, हज़रत अबू फरमाए थो त रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अलाह जा 99 नाला आहिनि, यानी हिकु घटि 100, जेको शख़्स हुनखे यादि कंदो जन्नत। यादि जो मतिलबु त रटे न, यादि माना हुन ते अमल बि करे। जेकॾहिं लिखियलु आहे त अलाह ख़ालिक आहे, अलाह राज़िक आहे, त पोइ इहो यकीन रखे त रिज़्क सिर्फ़ु अलाह ॾींदो, ॿिए वटां कोन मिलंदो। इन्हनि नालनि जे ते ज़िंदगी गुज़ारे। ऐं पोइ चए थो त अलाह खां परमात्मा खां को बरतर ऐं आला वॾो न आहे, हू कुल काइनात ते पखिड़ियल आहे। अलाह हिकु आहे, सभिनी खे खाराए थो, हुनखे को बि नथो खाराए। इन ते अलाह ताला आयत आहे, कुल ग़ैर अलाह अतख़िज़ वलियन, तव्हां अलाह खे छॾे ॿियनि खे वली करे कारसाज़ कयो था। फ़ातिर समावात वल अर्द, जंहिं ज़मीन आसमान खे पैदा कयो आहे, हुअ युतिम वला युतम, हू ई खाराए थो, हुनखे केरु कोन थो खाराए। ऐं कुल नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तव्हां ऐलान कयो, इन्नी उमिर्त, मूंखे अलाह जे तरफ़ां इहो डायरेक्शन अची चुको आहे, अन अकून अव्वल मन असलम, त मां तव्हां सभिनी खां अलाह जो फरमान बरदार थियां। वला तकूनन मिनल मुशरिकीन, ऐं शिरक वारनि मां तव्हां न थियो। ऐं उन खां पोइ دنيا جو مالڪ اوڀر، اولهه، ڏکڻ، اتر، هيٺ الله جو آ، سڀ طرف هن جا آهن، اتي ڏسجي ٿو ڀڳوان معنيٰ الله ۽ الله جي نظر، اک، چهرو هر طرف آ، قرآن ۾ اچي ٿو ولله مشرق والمغرب، مشرق ۽ مغرب معنيٰ All directions belong to Allah، سڀ طرف الله جا آهن، فاينما تولوا جيڏي به نهاريندؤ، مٿي نهاريو، هيٺ نهاريو، هيڏي نهاريو، فثم وجه الله توهان کي الله ئي جو چهرو نظر ايندو، ان الله واسع عليم بهرحال ٽائيم ختم ٿي ويو آهي ته انهيء مان اسان کي خبر پئي ته اسان دشمني نه ڪيون. هن وقت جروان والا ۾ عيسائين تي حملو ڪري انهن جا چرچ ۽ شيون ساڙيون اٿن. جيڪڏهن ڪنهن هڪڙي ماڻهوء غلطي ڪئي آهي ته سزا ان کي ملڻ کپي يا ان جي برادري جي ماڻهن جا وڃي چرچ ساڙجن. اهي پيٽ ڀرو جيب ڀرو انڌا مولوي آهن جن جو اهو ڪم آهي. ڀائي اسلام ۾ بعد هڪڙو ماڻهو خون ٿو ڪري توهان انهي کي سزا ڏيندؤ نه؟ جيڪڏهن هڪڙي ماڻهوء ڪئي آهي ڪا ڳالهه ته انهي کي پڪڙيو، ان جي ڀاء کي پڪڙڻ جو جواز ڪونهي، پٽ کي پڪڙڻ جو جواز ڪونهي. ساڳئي نموني سان الله تعاليٰ هندن جا جيڪي آهن مندر آهن ڇا آهن اهي به انهن جي لاء مقدس آهن، اسان کي حڪم ناهي ته اسين انهن کي ڪيون، نه اسلامي حڪومت ۾ ڪڏهن اهو ڪم ٿيو آهي. تنهنجي ڪري اسان کي باقي پنهنجي هندو ڀائرن کي اسان ايپروچ ڪيون قرآن جي هن آيت مطابق ته ادا اچو توهان جا ويد قرآن ۾ ڪيتريون شيون ملن ٿيون گهٽ ۾ گهٽ اچو ته انهي تي اسين پاڻ ۾ ڳالهايون هڪ ٻئي کي ڏسون اهو ئي الله جو حڪم آهي ۽ اسان هندن مان مسلمان ٿيا آهيون هندن مان اسين مسلمان ٿيا آهيون ۽ اهي نوح عليه السلام جي قوم علماء ۽ سڀني حديثن مان ثابت ٿيو ته نوح عليه السلام جي قوم آهي انهن جا ويد جيڪو هاڻي مون وٽ اڃا سئو کن آيتون آهن تقابل ڪيل ٽائيم مون کي ڪونهي ان مان خبر پئي ته هنن جا ويد به باقاعدي قرآن سان ملندڙ جلندڙ آيتون آهن هو به هڪ الله ۾ يقين رکن ٿا پر جيئن اسان وٽ ٺڳ آهن تيئن هنن وٽ به ٺڳ آهن هو ويٺا آهن اهو کير پي ٿا هارن پٿر تي اهي سڀ انوويشنس آهن اهي سڀ بدعتون آهن جيئن هنن پيدا ڪيون آهن تيئن اسان جي جيگ ڀرو ۽ ديڳ ڀريو جيب ڀرو ۽ ديڳ آڌا ديڳ ۾ آڌا جيب ۾ مولوين اسان سان به اهي شيون ڪيون آهن الله پوک اسان کي ۽ توهان کي هن سچي قرآن تي پڙهي ان تي ترجمي سان پڙهي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.